گوش کنے بیلاں، گوش کنے بیلاں، دوستی و مہراں لڈتگ۔ جہ بجا دیواناں مروچ آساں بنجتگ۔ مئے وتی قوم ءِ ناتفاقی ءَ گیش کتگ۔ ود مہ ود جنگ انت، مادنیں راہش گار کتگ۔ بے پتیں غدار و ملام واراں گیش کتگ۔ ملک دری مرداں گپتگ و بہر و بانگ کتگ۔ چہ مئے سستی ءَ دری ڈنگاں پل کتگ۔ سرزمین لبواراں وتی دست ءَ ہران کتگ۔ پہ مئے کوشا آرتگ و لشکر مچ کتگ۔ پہ مئے کوشا آرتگ و لشکر مچ کتگ۔ ہچ میارش پر نہ انت، ما وت چو کتگ۔ دست وت غداری مئے جندا وت کتگ۔ لاتیا سوگند وارتگ و بدلبزی کتگ۔ لاتیا زر ءِ ہاترا وتی ناموس بہا کتگ۔ واڈیلا وش گوشانے، یکیں بلوچ ءِ شانے، ماتیں وطن مئے جانے، ما ننگ ءِ پاسپانے، ما ننگ ءِ پاسپانے۔ اے بلوچستان ءِ تاریخ ءِ، بلوچستان ءِ راجدفتر ءِ مستریں و طویل تریں و دراجتریں دھرنایا شریکیں دنیا ءِ امیر تریں و غریب تریں و وار تریں و مظلوم تریں مہلوک، السلام علیکم۔ دوشی یک مردے گوں مولانا ءَ گپ ءَ گوشتی، مولانا، تو کمو صبر کن کہ سرکار نوک ایں۔ من نزاناں، 75 سال ایں، اے انگا سرکار نوک ایں، اے ملک مزن نبی، ہمایاں ہما چونیں درمانے داتگ، یک 75 سال ءَ رند انگا سرکار نوک ایں۔ آ سرکار نوکاں نوکاں، اے باپ ءِ سرکار کدی گینے؟ مخلوق ءَ را ریپینگ مبی۔ اسٹیبلشمنٹ ءِ صاف کنگا پہ تو جام را داتا، ہر ظلمے کہ بلوچا گوں اے 3 سالا جامے گا بیتا، جام ءَ گون بیتا، جام ءَ چہ لٹکی بیتا، چوشیں نریں بلوچے نہ بیتا، آ بھی گوہتگیں مردے بیتا، آ بھی گوہتگیں مردے بیتا، بلے آ باپے بیتا۔ پدا باپ ذاتا قدوسی پیدا کتا۔ اے ہما کروسے نہ ایک داں، اے نرین ذاتا پدا قدوسی پیدا کتا۔ نی واجہ گوشے سرکار نوکیں۔ سرکار نوکیں، بلے بلوچستان ءِ لٹ و پل کوانیں۔ بلوچستان ءِ سرا بہوکیں جبر و ظلم کوانیں۔ بلے یک گپے من مرچی سک وشاں۔ مرچی ماتیں وطن بلوچستان، مرچی منی مکہیں مات بلوچستان، پرچا وطن ماتیں۔ مئے واجہ محمد صلی اللہ علیہ وسلم بھی عربستان ءَ ام العربیہ گوشی۔ اے شمئے ماتیں او بلوچ، شما غیرت ءِ شریدار یک دومی ءَ گوں ادا نشتگے، شما غیرت ءِ شریدار یک دومی ءَ۔ یک دومی ہمساہگ نہ، بلکہ غیرت ءِ شریدار یک دومی ءَ۔ آ اے خاطرا کہ بلوچستان مئے شمئے درستانی مادر وطن ایں کہ آئی ءِ توہین کنگ بیگیں۔ مرچی مولانا ہدایت الرحمان ءِ سروکیا اے مخلوق کہ متحد بیگیں بلوچستان ءِ، من گوشاں ماتیں گلزمین کسے مولانا ہدایت الرحمان ءَ سلام کنگیں، ماتیں گل مات۔ اے شمئے دیوان ءِ توکا عظیمیں مردم نشتگاں۔ مولانا عبدالغنی زامرانی، مولانا سلیم بلوچ، علماء حق میدان ءَ اتکگاں۔ مرچی تیوگیں بلوچ یک جاگہ بیگیں، مرچی پارٹیاں چہ بالاتر بیگیں۔ کس نچاری مذہبی پارٹی یے، کس نچاری قوم پرست پارٹی یے، کس نچاری کجام کار کنے۔ درو گوشاں ما وتی ماتیں وطن، وتی مات و گوہارانی ننگ و ناموس ءِ رکینگا موکگا پہ یک جاگہ ایں۔ مرچی من یک پر رندے پدا ہما مردماں گوشاں، ہما وطن فروشاں، ہما قوم فروشاں، ہما ضمیر فروشاں کہ تسک بہ بیتاں کہ ہار کہ آہگیں، اے ہار کہ ملگیں، اے ہار، اے طوفان کہ پیداگیں، اے عوامی سیلاب ء کہ گوادر ء چہ شروع بیتا، آ لٹکیں عمران گوشی سونامی، ہمے عمران خان۔ ابا سونامی ء اودا پنجاب ء نہر نیارا، سونامی چہ زرا چست بیت۔ او بلوچ ء سونامی چست بیتا۔ بلوچ ء سونامی چست بیتا۔ من یک رندے پدا ہمایاں گوشاں کہ شما بلوچ ء مورچہ ء توکا جلوہ دئیتاں، اگاں نہ گڑا عطا شاد گوشی سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا کہ گر لب دریا بنائیے۔ گڑا اے طوفان شمارا با۔ یک کوری کرا ہر وہدا رمگ شت آپی وارت۔ گڑا پاچنا اے دگہ رمگ توکا یک باز ایشن یک گتاچ نہشتاں، اڑتاں۔ اڑتاں گڑا ایش درستاں زار کو تو مارا آپ ورگا نئیلے۔ گوشتی گڑا بریں گورکے کرا فیصلہ کن۔ پاچن بزاں گورکا گوں یک کن، تو رمگ گوں یک نہ۔ گورکے کرا، گورکا فیصلہ کو، ہما کہ اڑتگا گوں پاچنا گوشتی تئی میاریں، گپت وارتی۔ بس فیصلہ بیت، ہر وہدا یکے برتگی اڑیں تا، پدا گورکے کرا برتی، گورکے آخر رمگ کٹے۔ نی گورکا گو ما ترا وراں۔ گوشی من انچو ترا گو کتا، گوشی ما ہما روچی لوٹتا ترا بہ وراں۔ تئی گداری ہون ء بور تام انگا وشتریں۔ و ما ایشاں گوشاں شمے حال ہمے بی۔ درآمد ترا بے عزت نہ داں، عزت لوٹے وتی مخلوق کرا بلوٹے۔ ما ہر وہدا گپ جنیں، یکے کہ مارا ترسینی کہ واجہ ء گوشتہ اے غیر آئینی گپ جناں، واجہ ء گوشتہ اے غداراں، واجہ ء گوشتہ اے ایجنٹ۔ اڑے تئی واجہ اے نالائک وت ایجنٹ۔ ما منیں ما ایجنٹ ایں، ما سوگند وریں ما ایجنٹ ایں، ما بالکل ایجنٹ ایں، ما اے قسم ء وریں ما ایجنٹ ایں، بلے کئی ایجنٹ ایں؟ اے عوام کہ نشتہ ما ایشی ایجنٹ ایں۔ ما بالکل ایجنٹ ایں، ما وتی وطن ایجنٹ ایں۔ ما بالکل ایجنٹ ایں، ما مظلومانی ایجنٹ ایں۔ ما زوراکی ء نہ منیں، زوراکی ء مئے مذہب، مئے دین اوں نہ منی۔ ترس اسلام ء توکا گناہے و بلوچ ء کرا یک عیبے۔ تو مارا چیا ترسینے؟ دز تو پدا ترسینے مارا، مڈیا مئے پلے، مخلوق ء مئے سبک کنے، زرا تو مئے پلے دزی کنے، او بارڈر ء تو مئے مخلوق، ہاں، دگہ کار رسی نوکیں کتگے۔ نوکیں کار اشیں، ہمے دلالاں گوں مشترکہ کہ اشاں لج نہ کن بے حیایاں۔ مردماں نمبر جنگ ء، دست سرا نمبر لکھاں، پیسرا ٹوکن بیت نی دست سرا نمبر لکھگ۔ من گوشاں شما بلوچ ء چو توہین ء کنگے، اور ہمے دلالاں گوشاں اے واشانی دست سرا بیتا، چو مبی شمے نشتنگانی سرا کسے نمبر بجنے۔ دو نمبریں میراں، اے غریبیں بلوچ شما انچو بزگ کتا، انچو وار کتا، وتی چکانی نان ء واسطہ نی شما نمبر جنگی تی۔ ما پیسرا گوشتا، مئے گوما ہما سلوک ء اے کنگا یاں لوڈ سرگ، ہما سلوک کہ ساؤتھ افریقہ ء گوں افریقہ نا کنگ بیتا، نسل پرستی ء ہمے حد ایں۔ اے نسل پرستانہ رویہ اے۔ صرف اے نہ لکھگا یاں جاگہانی سرا، "Dogs and Baloch are not allowed"۔ حالانکہ مارا اے ہمے شکلا چارگا یاں۔ اے کجا انصاف اے؟ بارڈر ء سرا ہمے ایف سی مخلوق ء مزدوری بیگار کن، مزدوری بکنے۔ مخلوق ء بلاک پڈا داں، ڈرائیورانی کسے کوہانی سرا بگوشی منی بلاکاں برے، وزناں برے، دیوالاں بندے، اے تئی پت ء تئی کمانڈنٹ ایف سی ء غلام نیاں نالائک۔ ترا من تچک ء تچک گوشاں، تئی بدماشی ء بند کن۔ او پا ریاست پاکستان ء ما گوشاں تئی سلوک گوں بلوچ ء ایشی۔ تو آئی ء کار گرے، پرچا کار گرے؟ تئی پت ء غلامی، تئی مزدوری۔ تو قدم قدم ء سرا بلوچ ء توہین ء کنے، گڑا ما گوشاں اے عجبیں چیزے۔ تو پدا من توقع دارے من ترا زندہ باد بگشاں۔ من زندہ باد ہما وہدی گوشاں، منی عزت ءَ تو برابری ءِ بنیاد ءَ کنے، برابری ءِ بنیاد ءَ نہ کنے، منی توہین ءَ کنے، منی مات گوارانی بے حرمتی ءَ کنے، گڑا منی سر ءَ قلم کن، بلے من تئی سر ءَ تئی دیم ءَ جہل نہ بیت۔ برابری ءِ بنیاد ءَ، اے وفاق ءِ، وفاق ءِ، بلوچستان آئی ءِ صوبہ ءِ، یا بگو اے صوبہ ءِ نہ ایں، اے کالونی ءِ، تو مقبوضہ بلوچستان ءِ، آ مقبوضہ کشمیر ءِ کہ ہندوستان لٹ دنت ءِ، تو مقبوضہ بلوچستان ءِ، ترا ما لٹ دیاں۔ سیدھا بگو۔ تین و تاپگ ءِ نی شگانا مجاں۔ اے تین و تاپگ ءِ شگانے، ہور ءِ سر، نوک ءِ چیر۔ نہ گہ گہتر نہ کسر کنت۔ تو آ مٹ ئے، من مظلومے آں، من زاناں منی سرا چے ظلم بیگیں۔ آ ظلم کہ کشمیریانی سرا حرام زادگیں ہندوستان کنگیں نی۔ من آئی ءَ را کسے لعنت کناں آ ظالماناں، بلے من ترا بھی سلام نہ کناں، تو ادا منا بے عزت کنگے۔ ادا منی معصومیں چک گاراں، لاپتایاں۔ تو دریا ٹوکن کتا، دریا ءِ ماہیگیرا نئیلے، بارڈر ٹوکن کتا، شوانگ ٹوکن کتا۔ اچھا، ما شما دگہ گپے بھی کناں، نمائندہ بھی ٹوکن۔ شما صحیح نے؟ نہ، حقیقتاً۔ پرچہ انیگا چہ لاتے اوشتاتا، یکی شپا رو ہمشیں پادا پرنچی، یکی روچا رو ہمشیں پادا پرنچی۔ واجہ دیم رندا منا بیار، واجہ دیم رندا منا بیار۔ آ کہ اشانی ٹپ ءِ سرا کہ آیا نمائندہ بھی لعنت۔ آئی ءَ کہ وتی عوام ءِ سرا برو، ٹپ ءِ سرا اتکگاں، ہمشاں گندے کارٹون ءَ کائے کہ شما کرا اختیار نہیں بزگاں۔ اختیار نیست۔ او اشانی اختیار ءَ ما مطالبہ بھی نہ کناں، پرچے عوام ءَ نیارتگاں۔ اے بل انچو بے اختیاراں، بل انچو سبک کننت، بل انچو سیاہ رواں، بل انچو رسوایاں۔ اگاں توام ءِ زور ءَ تو بیتکینے، مرچی ایشی عوام نشتہ، آ مرد نہ کسے وزیرے، نہ گزیرے، بلے عوام ءِ طاقت رسے آئی ءِ گوما گونے۔ اچھا، درستاں چہ زوراور تریں۔ اے چونے؟ شیر شدیگ بیت۔ تولگ ءَ گوشتی نی من ترا وراں۔ تولگ ءَ گوشت ہر، اے بلائیں ہرے ءَ تو من ءَ ورے۔ چوشیں بھی ظلم مکن، شیر ءَ گوشی۔ اے بلائیں ہرے ہستیں تو من ءَ ورے۔ تولگ شو ہرے کرا۔ ہرا گوشتی بیا، شیر ءَ گوشتہ من دم برتگاں بادشاہی ءَ۔ ہاں۔ من بادشاہی ءَ لوٹاں ہرا دیاں۔ تولگ ءَ نا، اے چہ رد دیگ ءَ۔ ہاں۔ ہرا گو اے چون گوشی نا بریں تو تر باور نہ کن، تو زان بادشاہی نہ لوٹے، تو وتی گوشاں بچار چونی شوقی گوشاں۔ تئی کلی گوشاں بچار بادشاہی گوشاں۔ ہر ہمراہ بیت، شوت شیر کرا کہ شیر ءَ ما گلاش کناں، من بادشاہی داں، شیر ءَ چنگلے جت، بسیں شی گوش دوئیں شتاں۔ ہر لگوش ہر تت شو۔ تت شو پدا پتولگا۔ منی و گوش شتگاں۔ شی بے عقل۔ اے گوشانی سرا کہ تاج سرا بی، شیرا ہمی واسطہ تے گوش دیر کتا تے تاجا تر سرا بدا۔ اے گوشانی سرا تاج چو جاگا کن۔ شمارا گوشی ہر شما دیر نہ چارے، واقعی وتی سرمبان چارے۔ پدا برے۔ پدا شو ہر بیچارہ۔ ہمیں مئے ہرانی ڈولا۔ ہر شت اودا۔ پدا شیرے کرا، پدا شیرا چنگل جائے، اسے شیر لیٹک دیرت۔ لیٹک دیرت، پدا بچے۔ پدا شو تولگے کرا۔ تولگا گو، گوشی ایشی نی منی لیٹک دیرت کا تو من ابھی، گوشی تو پدا ہمیں تھرو را کریں، ایشی تئی بدجلویں لیٹک کت۔ تخت سرا چون نندی؟ آئی ءَ دیر کتا تے تخت سرا تو شری ءَ نشت بکرے۔ شی ہو گڑا منی سر پر نویتا، منا معاف بکن۔ شی نی برو شیر پادا کپ، نی شیر سک زاری۔ بچہ ترا دو رندا تی واسطہ کتی، یک بری تی گوشی شو پہ تاجا کتا، پدا تی دمبی چٹتا، پہ تو تخت سرا بنندے، تو انگا تچک نہ بے۔ اے پدا شو۔ پدا شو شیر ءَ گے گردن ءَ وارت و چٹ کو۔ اور اشاں من گوشاں کہ کس یک کروں سے I S I گیں، یکے ایم آئی اے کہ ما شمارا کاریں، اے شمے حال ءَ انچو کناں، ہمے ہر ڈولا انچو شمارا رسوا کتگ۔ شمارا کاراں، بلے شما وتی عوام ءَ یک کارے کت نہ کنے، آ کرسی ءَ لعنت مہ کناں کہ مخلوق ءِ کرا تئی عزت ءَ بہ با۔ دیما بچار کہ چون بیت، دیما بچار کہ چون بیت، دروہی ترا کئے گون بیت، کئے پہ گبرے بیت بہا، تنکاں تلاں۔